سلام زخبركم تخطط يدبات الزرع فلتت كما يتخنوا أبزلكم وسلام انتعنا ندات مننا نبلا لومي تحستوا مدبنا كنسكركم سناي مكتتال أب أزمرا كبت أحزقني حدا كاب غازيت أنياتا دمتي أمريكا زخنت ولد جبريل بزعبة بيرترا زيقات أموكي قلت أبزي تحددلو أوان ذهبوا ملسي نتعذب راس سمعتنا أبلنا ولد جبريل أسمرا أني تماليسلو بعرفت مالتيو قرب ككافلنا عديمي له تولد كلت حطتاتين دلو عن مغنياتو بجيزية مغنيات تقدامي حافشة وتعزبتك بإرتراز اللو خنتات من نبابرو خنتات تهزب قلت قلنا ومن يا بزعوا من نبابرو خنتاتن كن بزرابنا انتاي تنكف كبلدلي دمس أمريكا VOA أب إرتراز اللو تبصحنت بزقرم خنتات كعل قمتي بتعمي سفح سمعي خمزلنا أيو بدقيق خمس كتاتولنا أيو كساب رئيتات زهولو على قراربنا خي ترفه حسابهم زكافلو جبابي زلوس لازم على بعض صفف حبريتا ولا سيرفي يقبلوا خون وده حساس يقبلوا خون زحاشة مخانة نبتنا برا كي تخينا كلمي كل تعامة فرقان كي جنيرة لومي زيادة هزب من كسقاس رئي نفهم كمسكوت كيت سفح زخونا هزب من كسقاس رئي أبتي كتما قطرات بنكم كنا كتما يكونوا نمبر بزخونا خينو تي حدا زرعه حدا فتح إلكتريك درجة تفتح بالك قال كابت الرجاميرو زي تفتح ما لونا ما يتقدم كم زلوا رأيكاتي خالتنا برا تي دشيت علاقات ملؤيو سبقن كم عقمو يجزء عقم زي بقول عبد القناتنا برزخونا خينو جن ملؤي دكانات زلوا سبقا إنكساس طبعا كل قربا زسكف كنا ترأي وتسمع زبالالو أب مفارق ورحلكاتيت بريزيدنت إثيوبيا نبر دكتور ملاتو تشومي عمر بحافريتا الجزيرة دحرز صحافو عن قطن بوجن إرتراخ عملاش مستوهبة أبتزوب أخوينات كيف ترزبل سجاتات بزحات كهسمعني رمومو بزعبازي زرقنا جرالو دوفت بايتا هو حجتي زينات حزب بولي كتاتلو اي بدمص امريكا بفلاي كتاتلو كل سميعو اي تزبلكيون دحريو تي منغست اثيوبياون تي ريتو ناي ولكو ريتو يزبلون كال ملاش توهيبو نيرو نزو كل كتاتلو اي تي دحرواي مرسي قرب كرغاغو اميخل سخون خوينا ابايتا زرعي ولا حانت نغير يلنا ابتي ازرا اخو مالتي ابتي عابي غفيح اسمران ابت خبابن من هالبات زرا اخو زي كونه غنغل تسمعوها ابعسب قال تعليمات كاين زبلو خلو بزح جنزقا خابنا منقساوي من جاي كونن جن كم تسمع بتحدث أب ممسعين ولا حجن رئيس الله خاتي مبرقة وإزز بهال سراوتني أتراقة أب سبورتاو نتفتات كم زلوا خير إيكا بشلتا قعص أجري كالإن أب صعق سبورتاوي ولدرات كم زلوا يرأي كمو أب بيتا بحاجة نحط خجن زخونا قراتنا ميليتاري وتهدراوي من كساسات أي رأيني كم تقول لسا زخونا كيلو زلوا براتونا يرأيني أب كتما أسمرا سلازي زمسل ጌታቸው ረዳ በቲ ኣብ ትግራይ ጸላው ሓይሊ እናኾነ ዝመጽ ዘሎ ውድብ ሕወሓት ደብረጽዮን ካብ ማእሰርቲ ብጸቢብ ከም ዘምለጠ ዝገልጽ ጸብጻባት ካብ ትግራይ ይወጹ ኣለዉ ናብ ኣዲስ ኣበባ ከም ዝሃደሙ እውን ይንገር ኣሎ እቲ ብዙሕ ግዜ ብፕሬዝደንት ኢሉ ዝጽዋዕ ዝነበረ ግዝያዊ ማሕዳሪ ዝብል ማዕረግ ድሕሪ ሕጂ ኣብ ትግራይ ኣፍልጦ ከም ዘይወሃቦ እውን ይሕብር ኣሎ እቲ ቅድሚ ክልተ መዓልታት ንሰለስተ ላዕለዎት ጀነራላት ሕወሓት ዘውፅኦ ስራሕ ደው ከብሉ ዝጽውዕ ደብዳቤ ነቲ ንነዊሕ ክኸይድ ፀንሐ ፍሕፍሕ እዞም ክልተ ጉጅለታት ዘጋደደን ነዚ ትማለሎምን ኣብ ተኽልል ዘጋጥም ዘሎ ድማ ከም መበገሲ ከም ዝኾነ ይሕብር ብዝጥ ኤለመንት ግን ተዋዕና ዛዕባ ግን ህዝቢ ነይሩ ኣይወፀን حزريهما تجاهدنا مسزوني بأسو وسي كجي عزول بلنا نتاي احتمال مشهد كان تاجروا ما أززتي أبركم أجركم يلو كم زولكم يمسيناني ناتكمون نوع يزرع نهز بزت ألمس النهاية مالي تماري روكا بيروباري روكم نمشات هادما عندي مسوات زغفل مرارحة أجرك له نمنتاي حق من قصدي كبر سلز والطرح تناي بيت مغروب سانتات يفصمات وهال ملكتات سلز رأي أجرك بحيلة ملتي تجزء تقرأي مسكن داي مساري أو كوجزونا ذيك قالوا بحيل
كم زولو ناتنا سب كم زقبر نسي تشجرنا أنت أي نسو بيراو حدث فتصيمو كله أبصراويتون فتصيمو يا ثمال جردا جريس ولا أباركم يلومل أرمي أمولو نسبة تقرأي تقالوسو مسوا أتخفلو جزاهم محدار سلز تشمس بس بخلت مسألة مسمر كبار من سلزغن ما أهلاي من قصة سلز حق زوب كم زولوي أخذ ما يلن تحصل على الفازونا ذي ما أقطع مخوينو مسانا زنورة تأليمو كحيدو أفزاناتكم نايم عرب تقرأيون نايتن كارلتون كمان بأقوى خيت ملس يعني كيف زلوا سي نخرهوا كومونيو ميديان تايفرحكم زولكم تايفرحلو ليش أرور كأرور كوينو كم ليش أرور كتزوجهم نميدياون هي تقول ليزول كحبوا زر النجار إني ماتي كم زولكم بآلات أي هون تخكلون أي هون لعل هزب لعل زود كادر على الإخاء أجنة لعل على ونت هزب قراء قدامي حتى خوزي لا ونت هناك كبر كوي أفتحت ورد تزلوا كعزب بيراوش كنا كويزل أبيراوش كنا يزل وانكو هتك كمي كوي أفتمث ريت أفتعنا تكالات أمم محدار تخلي مسلكم تولطوي مريتو ثمانات إلو ناتكم تراح يكوننكم نايت زلون كوي بورت كوي تبيل زل أفتحت تشقونا إني بيراو تشقون نايت زحلف شاف جنو سار كي أكل أفتحت بيراو تشقون تهزونا وين حركوا تصلوا ناتكم مملاس راح يكون توزلون حركوا تصلوا تتسددون كملسلو فقد تمازالكم زلهم نبوتهم قطعوا لكم تفكر شيء كم عقلالة دبرتين تكبرات ጌታቸው ረዳ ምስ ሃገራዊ ክሕደት ከም ዝሕሰብ ይዛረብ ዘይ ከምቲ ብጌታቸው ባህላዊ ጀነራል ጻድቃንን ዝምራሕ ናይ አብይ አሕመድ ውክልና መምሕዳር ወያነ ብደብረጽዮን ዝምራሕ ሰበስልጣን ሕወሓት ቀዳማይ ሚኒስተር አብይ አሕመድ ንወደብ ኤርትራ ዓሰብ ክወረር ዝሓስብ ዘሎ ፍጹም ዕሽነት ምዃኑ ብዘይማተ መንገዲ አረጋጊጾም ኣለዉ ናይ ደብረጽዮን ሕወሓት ትግራይ ናይ አብይ አሕመድ ሸለልትነት ዘለዎ ህርፋን መዋጊኢ ክትከውን ከም ዘይተፍቅድ ብመንገዲ ምክትለት ውድብ አቢላ በጽኑዕ አውጃ ከም ዝነበረት ዝፍለጥ እዩ ትግራይ ጣፋንታው ምንድነው ትግራይ የጦርነት ሜዳ እንዳትሆን ምንድነው ያደረጋችሁ ያላችሁት እንግዲህ እኛም በጣም ለትግራይ ህዝብ የማይጠቅም ነገር ነው ብለን የምናምነው ይሄ የጦርነት ጋጋታ ለማንኛውም አይጠቅም ለትግራይ ህዝብ አይጠቅም ለኢትዮጵያ ህዝብ አይጠቅም በተደጋጋሚ እየሰማነው ያለነው ነገር ጉዳይ የቀይ ባህር ተጠቃሚዎች መሆን አለብን የሚል ነው የባህር ተጠቃሚ መሆን ማለት የባህር በር የላትም ኢትዮጵያ ስለዚህ የባህር በር እንደሌላት ሀገር መጠን በዓለም አቀፍ ህግ መሰረት እንዴት አድርጋ ከዓለም መገናኘት እንዳለባት የተቀመጠ ህግ አለ በስርዓቱ ይህንን መብቷን ማስከበር የምትችል ይመስለኛል የጦርነት ዝግጅቱ ግን ምን አመጣው ወደ ጦርነት መግባት ኢትዮጵያ ህዝብ ማያስፈልገው ኤርትራ ህዝብ ማያስፈልገው ኤርትራና ኢትዮጵያ ጦርነት ከተጀመረ ደግሞ ትግራይ የጦርነት አውድማ ልትሆን ነው ማለት ነው በምንም አይነት መንገድ እንዲሆን አንፈልግ ጌታቸው ረዳ ናብ አዲስ አበባ ድሕር ምህዳሙ ድሕር ቁርብ ግዜ ሕወሓት ደብረጽዮን ማዕርፎ ነፈርቲ መቐለ ኣብ ትሕቲ ቁጥጥር ከም ዝገበረት ካብ ትግራይ ዝወጽእ ዘሎ ጸብጻባት ይሕብሩ እዚ ምዕባለ እዚ ውድብ ሕወሓት ደብረጽዮን ቁጥጥር እናደልደለት ኣብ ተኸደሉ ዘላ እዋን ውድብ ሕወሓት ጌታቸው ኣብ ትግራይ ዝነበረው ጽልዋ እናተደኸመ ይመጽእ ከም ዘሎ ዝሕብር ምልክታት ከም ዝኾነ ይሕበር ግዝያዊ ምምሕዳር ትግራይ ደገፍ ፌደራላዊ መንግስቲ ሓቲቱ ግዜያዊ ምምሕዳር ትግራይ ኣብቲ ኣብ ትክልል ኣብ ልዕሊ ሰላማውያን ሰባት ዘነጻጸረ መጥቃዕቲ መንግስቲ ናይ ምፍራስ ተግባራት ይፍጸም ከም ዘሎ ብምግላጽ ሓገዝ ማእከላይ መንግስቲ ሓቲቱ እቲ ሎሚ ብቢሮ ኮሙኒኬሽን እቲ ክልል ዝወፀ መግለጺ ስምምዕ ፕሪቶሪያ ይፈርስ ኣሎ ብምባል እቲ ክልል ዳግም ናብ ረጽሚ ከኣቱ ስጋት ከም ዘለዎ ይጠቅስ
تي فدرالتهم بشم حالتا تازنك أسعصو زلو أكلات ناي حدا دحرن قبرنيان قجلة لا أختنبر نهزبن قزياوي من محدار تقراين كم زي وكلو ترديو أرلاي حاجز كجبرالو يبل أتلوم يزوت أمجلتي بتوسه وعلى بريتوري فرسي زلو بمبال هزب تقراي داق ماي نابتفقات كأتون سقيلو كري أي جبانيلو أو حاسة سمن مع بريتوريا وانا تقنطات نابزغة فأجتشت كي عرقن كله وعلى بريتوريا نسقمتي نايتم أزز تسراوي دو كبلود ما تقوعو بريزيدنت تم محداراتو جيتاچو ردا نتم محاورات منغستي يفرسو علو زبلم زخصصوم لعلوت أززتي كابسوني جميرو يسنابتو مهلاو يفلت قبل علتي نت سقمتي زتقومو سيفيلاوين قونت أو سقمتي وستو خمزلوون ات بريزيدنت كاسيسلو تمالي أبعدي قدو منغل كبابتات مقلم بزوحاتو قديم كمزلو ات بريزيدنت بتويتر زوطا حبريتا يملكت لومي أبزوا مبرا كبابتات تنبين كمو زركبو أبيات الصحفة منغستين مقوتطار كبيبو مم كمزلو رقم زلون من جتات BBC كابت بوتا حبيرهم أرمي 33 بزبل اتفلت أحدو لوم ليتي كاب حوزين نام مقالت قعد حديرا نابتا ختم 5 أتوتن أبو وتر نجيسو خمزلون من جتات قليتهم እቲ ንኽልተ ዓመታት ኣብ መንጎ መራሕቲ ትግራይን ማእከላይ መንግስትን ዝተኻየደ ውግእ ቅድሚ 2 ዓመት ኣብ ደቡብ ኣፍሪቃ ብዝተበፅሐ ስምምዕ ምቁራፅ ተጻብኦታት ደው ከም ዝበለ ይፍለጥ ነዚ ስምምዕ ፕሪቶሪያ ተባሂሉ ዝጽዋዕ ስምምዕ ስዒቡ ድማ ግዝያዊ ምምሕዳር ትግራይ ብመንግስቲ ፌደራል ቆይሙ እንተኾነ ኣብ መንጎ ኣመራርሓ ሕወሓት ኣፈላላይ ክፍጠር ጸኒሑ ድማ ናብ ክልተ ክምቀሉን ጀሚሮም ላዕለዎት ኣዘዝቲ ሓይልታት ትግራይ እቲ ብመሰረት ውዕል ፕሪቶሪያ ዝተመስረተ ግዝያዊ ምምሕዳር ዝተዋህቦ ሓላፍነት ብግቡእ ኣይፈጸመን ብምባል ምትዕርራይ ክግበረሉ ዝደኸሙ መራሕቲ ድማ ክትክኡ ከም ዝወሰኑ ምግላጾም ይፍለጥ እዚ ውሳነ በቲ ግዝያዊ ምምሕዳር ከም ዝተፈተነ ዕልዋ መንግስቲ ተገይሩ ይዝውሰድ ይኹን እምበር እቶም ምስ ደብረጽዮን ገብረ ሚካኤል ዝኾኑ ወገን ዝምራሕ ፍንጫል ሕወሓት ከም ዝኾነ ብወግዒ ዘፍለጡ ወተሃደራት ኣዘዝቲ ሕጋዊ ምምሕዳራት ከፍርሱ ይንቀሳቐሱ ከም ዘለዉ ጸብጻባት ይሕብሩ እቶም ኣዘዝቲ ኣብቲ ክልል ዕግርግር ንምፍጣር ይንቀሳቐሱ ኣለዉ ብዝብል ድማ ኣቶ ጌታቸው ከሰናብቶም ጀሚሩሎ ክሳብ ሕጂ ኣዛዚ ግንባር ደቡብ ሜጀር ጀነራል ዮሃንስ ወልደ ጊዮርጊስ መዲድ ኣዛዚ ግንባር ሰሜን ምብራቅ ሜጀር ጀነራል ማሾ በየነን ኣዛዚ ግንባር ምዕራብ ብሪጋደር ጀነራል ምግበይ ሃይለን ካብቶም ብሶኒ ምሸት ካብ መዝነቶም ተላዒሎም ዘለው እዮም ተወሳኺ ትማሊ ንሓላፊ ቢሮ ጸጥታ ሰላምን እቲ ክልል ዝኾነ ጀነራል ፍስሓ ኪዳኑ ፋንታ ካብ ዝነበሮም ምድብ ሓላፍነት ከም ዝተላዕለ ሓበሬታ መንግስቲ የመልክት ሓያሎ ካብዞም ጀነራላት ኣብ ዘካየድዎ ህዝባዊ ኣኼባታት ነቶም ምስ ፌደራላዊ መንግስቲ ጥቡቕ ርክብ ኣለዎም ኢሎም ዝኸሰስዎም ኣቶ ጌታቸው ረዳ ዝርከብዎም ሰበስልጣን ክልላዊ መንግስቲ ካብ መዝነቶም ክወርዱ ኣለዎም ዝብል ጎስጓሳት ከካይዱ ምጽናሖም ይፍለጥ እንተኾነ ብበዓል ዶክተር ደብረጽዮን ገብረ ሚካኤል ዝምራሕ ሕወሓት እቲ ንላዕለዎት ኣዘዝቲ ንምእጋር ዝተወሰደ ውሳነ ተቐባልነት የብሉን ብምባል ነጺግዎ ካብ 15 ጥሪ 2017 ዓመተ ምህረት ብኣቆጻጽራ ኢትዮጵያ ጀሚሩ ገለ ኣዘዝቲ ሓይልታት ጸጥታ እቲ ክልል ዝኾኑ ውልቀ ሰባት ብዝተፈላለየ ከባቢታት እቲ ክልል ኣብ ልዕሊ ምምሕዳራት ዘነጻጸረ ስጉምቲ ክወስዱ ከም ዝጀመሩ ግዝያዊ ምምሕዳር ትግራይ ይገልጽ ብዚ ሰሙን ብኣዘዝቲ ግንባራት ሰሜን ምብራቕን ደቡብን ዝምራሕ ዘይሕጋዊ ምንቅስቓስ ብዝኸፍአ መንገዲ ይቕጽል ኣሎ ይብል ኣብ ርእሲኡ ኣብ ልዕሊ ሰላማውያን ሲቪላት ዘነጻጸረ መጥቃዕቲ ይፍጸም ከም ዘሎ ይኸስስ ካብ ትማሊ ጀሚሩ ድማ ኣመራርሓ ግዝያዊ ምምሕዳር ይእሰሩ ከም ዘለዉ ኣመልኪቱ ክብራትን ክብራንን ተኸታተልቲ መደባት ዛራ ፍልጠት ነዚ ሰዓት ዝተዳለወ ዜናና ኣብዚ ዛዚምና ኣለና ብወገና ሰላምን ጥዕና እንዳተመነና ክንፍለየኩም